هڪڙا مسلمان درويش هيا، نالو هين منصور، ها نه، ته اهي برهم گياني هيا، ڀڳوان کي پائي چڪيا، پنهنجي خدا کي راضي ڪري چڪيا. خوب انهن بندگي ڪئي، ڀڳتي ڪئي، ڀڳتي ڪري ڪري انهن جي اوسٿا اهي پهچي وئي ڪي اهي سمجهي ويا ڪي بس مان پرماتما جو ئي انش آهيان. چوندا آهيون نه ڀائي گرو نانڪ ديو مهاراج جن به چيو سو اهم، يعني اهو مان ئي آهيان. ڪوئي ٻڌي ته چوندو اهنڪار آ، پر اهي ته برهم گياني جي اوسٿا آهي، ڪي ساڌارڻ ماڻهوء جي نه. ۽ هندو ڌرم ۾ به چوندا آهن اهم برهماسمي، مان اهو برهم ئي آهيان، ان جو روپ ئي آهيان. ڪوئي اهو اگر چوندو ڦري ڪي مان ڀڳوان آهيان، مان ڀڳوان آهيان، ته اسان چونداسين نه ڀائي اهنڪار آ، چئو جي شري ڪرشن. پر اگر ڪوئي برهم گياني چئي وٺي، اسان سمجهي به نه سگهنداسين، اسان چونداسين ڀائي اهنڪار ٿو ڪري، پر ان جي اوسٿا اها ئي هوندي آ. ته منصور جيڪي هيا مسلمان درويش، انهن جي اوسٿا اها پهچي وئي ته انهن پنهنجي ڀاشا ۾ مسلماني جيڪو انهن جي ڀاشا ان ۾ چئي ويٺا ڪي انالحق، ڪي مان اهو ئي آهيان، مان اهو خدا آهيان. سهج اوسٿا ۾ نڪري ويو انالحق. ته انهن جي ڌرم ۾ انهن جي اهي اهو اپراڌ آ چوڻ، چئو جي شري ڪرشن. اسان جي هندو ڌرم ۾ ته اهي مول منتر چيا ويا آهن، اهم برهماسمي سو اهم، مان اهو ڀڳوان جو روپ آهيان، پر انهن جي ڌرم ۾ منائي هئي. پر اهي چئي ويٺا، ڇا چئي ويٺا؟ انالحق، مان اهو ئي خدا جو روپ آهيان، خدا جو بندو آهيان. ڪي ماڻهن کي خبر پئي، انهن راجا کي شڪايت ڪئي ڪي سائين هي ته اهنڪار ٿو ڪري ۽ اسان جي ڌرم ۾ ته هي ورجت آ، ڪوئي ڪجهه نه چوندو آهي، ڪيئن ٿا چئن ڀائي؟ شڪايت پهتي، راجا سڏ ڪرايو، بندي ٺاهي ڇڏيو انهن کي ۽ راجا جي سامهون به سواڀاوڪ انهن جي مک مان ان اوسٿا ۾ نڪري ويو انالحق، ها مان اهو خدا آهيان، مان ان جي انش آهيان. تڏهن راجا کي ڏاڍو غصو آيو. ڏسو هي ته ڀڳوان جي ليلا هئي، ٺيڪ آ، حساب ڪتاب ڏيڻو هيو سڀنين کي. ته راجا ڇا ڪيو، ڪروڌ ۾ نرڻي کنيو ڪي ڀائي ان کي ڦاسيء تي، ان تي موت جي سزا ڏيو. سر الڳ ڪري ڇڏيو انهن جو. اهڙي سزا. سزا ملي. ٺيڪ آ، اهي ته سهج اوسٿا ۾ هيا، انهن جو سر به الڳ ڪري ڇڏيائون. جيڏي مهل الڳ ڪيائون ته ڪي ڏاڪڻ تي هيا، اهو ڏاڪڻ تان سر جيڏي مهل هيٺ ڪري پيو، ڌڙ کان الڳ آ، شرير کان سر الڳ آ، اهو جيڏي مهل مستڪ هيٺ ڪري ٿو ته ان مستڪ مان به آواز پئي اچي، انالحق، انالحق، انالحق. پوء سمجهيا ڪي ڀائي اسان ڏاڍي وڏي غلطي ڪئي، اپراڌ ٿي ويو. چئو رام. هو ته ويچارا سهج ڀڳوان کي ان جي تتو کي سمجهي ويا هيا، پر اسان نه سمجهي سگهياسين. چئو رام. هري ڪرشن. جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. تڏهن گرو ارجن ديو مهاراج جن چون ٿا ڪوئي برهم نه ڪيو، ڪوئي شڪ نه ڪيو، ڪوئي شنڪا من ۾ نه آڻيو، جيڪي ڀڳوان جي ڀڳتي ٿا ڪن تان انهن کي ڀڳوان تليه ئي سمجهو. جيڪي ڀڳوان جي نرنتر سيوا ۾ آهن، نرنتر انهن کي ڀڳوان جي سوا ڪوئي ڪجهه نه ٿو نظر اچي، انهن کي ته ڀڳوان ئي سمجهو، ڀڳوان تليه به نه، ڀڳوان وانگر به نه، ڀڳوان ئي آهن. برهم ۾ جن، جن ۾ پار برهم. چئو جي شري ڪرشن. شري ڪرشن گووند. هري مراري، هي ناٿ نارائڻ.